مفتش طاهرة. نعم إيه. لا ما كاش هنا. على كل حال اذا عندك وصية تخليها له اتفضل. ايوه اسمح لي دقيقة. ايوه ايه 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 بارك الله فيك. بسلامة بسلامة. ريتينا الضحك نتاعك يرحم والديك. او اليوم c'est pas la peine ديسكيتي معايا بزاف، او الكاز نتاع حاسي مسعود او بالكل طلع لي للراس. وعلاش؟ عاود راني منيرفي. واش صار؟ واش كاين؟ عاود نيرفاني هذاك الشيخ عاود اللي كرينا العربية. وعلاش؟ عاود كان اللي يروح للصابوره تكره. ايوا. alors عاود انا رحت قلت له الليف ما ينكتش. ايه الباح النكتة من تحت. ايه تاع الزوج نكتات من تحت. وهذا هو قال لي non، قال لي تا toujours تنكت من الفوق. تنيرفيت. alors قلت له تا تنكتها من الفوق ولا تنكتها من التحت تبقى toujours التحت. alors عاود هو دار لي هادي وقال لي روح عاود انت بديت تفهم. يا inspecteur، المعلم عنده الحق، التا دائما تنقط من الفوق. هيا اسكت انت، عاود déjà الواحد عاود تنيرفي وتزيد تنيرفيه انت. هيا بدا تكتب انت يرحم والديك. انت toujours تنكت من تحت، تنكت من الفوق. وعلى هذا الشيء هذا؟ عاود الشيخ قال لي تكتبها 100 خطره. وعلاه يا سيدي؟ الشيخ قال لك ليك ماشي لي انايا. انا انت l'apprenti انت تكتبها لي. انت toujours تنكت من الفوق، انت toujours تنكت من الفوق، انت toujours. بلا عقل بلا عقل بلا عقل بلا عقل. انا ماشي ماشينه. انت toujours تنكت من الفوق. toujours تنقط من الفوق. انت toujours تنكت من الفوق. بلا عقل. وهذه شحال نكتبها؟ قلت لك 100 خطره. 100 خطره. ايوا. allez انت toujours تنكت من الفوق. صح. وعلاش راك تخمم؟ عاود راني نخمم على وليد اختي. واش به؟ عاود انت عندك خبر راه مريض alors. ايه على كل حال انا عم بالي برا. انا عاود زاد راح فيها بالكل. او عاود عاد يمشي في الطريق ويسربي في التيكيات. تيكيات. تيكيات. الهبطه من الكتاب. à l'arrêt. اللي تروح لباب الواد. على خليونا حل بلاصة للمراة هذه. avancez avancez avancez. ما لا راه فيها. bien sûr عاود راح فيها وحنا aussi رحنا فيها والطبيب قال لي او بالكل رحنا فيها mais عاود كل واحد بال degré نتاعو. ولكن يا inspecteur حبيت نعرف هذا الشيء منين يجي. عاود هذه من العقلية او المعوجه نتاع العباد. l'autrement هو تيكيات. على كل حال على حسابك يلزم الناس يبدلوا العقلية نتاعهم. bien sûr راهو يبدلوا. انت aussi faut تبدل العقلية نتاعك. لا لا اخي راني لاباس. تراك لاباس انت. وين الظالم؟ وين؟ عيدك قال عيدك. شوف اليوم نفريها معاك ولا تحزن عليا. تفريها ولا ما تفريهاش انا عندي راهي فاريه سمعتي. ايا تخرج. اي اي براك داخل انت. الخرجه من الناس. نقول خرجه من الناس. بلا عقل عليك بلا عقل عليك. ايش؟ اشفي عليها مليح، ها اشفي عليها مليح. روح روح تموت روح. نموت صح سيدي صح. امس الخير يا سيدي. يا مساء الخير، تفضلي. تكعدي تكعدي، وما عنديش الوقت نديسكيتي معاك انا. اقعدي اقعدي يا مخلوقه اقعدي. اسمح لي يا inspecteur، انا عندي الوقت. تلزم فمك لو ما نقول لك حق كلمة قد راسك. inspecteur تاع استكلف ب les affaires نتاع كثيرات و les affaires نتاع الشركات و les affaires نتاع les mineurs، les affaires نتاع ال port، et cetera et cetera et cetera et cetera. شوف يا سيدي. ولا المعين تاعو. Non non، زاد والو، زاد كلش، زاد la responsabilité. جابك ربي يا inspecteur، اعلم باللي جاتني la nomination نتاعي. عود انت aussi تعلم، عود la nomination تاعك عود انا رميتها في بيت الماء تيريت la chasse. ولا طول حياتي نبقى apprenti. هذا شكون حبيت تولي انت privé؟ ريح tranquille ريح tranquille، راك تاكل في الخبز معايا et puis c'est tout. ليش كنت تحبي انت؟ انا حبيت نطلق مع راجلي يا سيدي. سمع يا مخلوقه، اذا حبيت تطلق مع راجلك روح عند القاضي، حنا هذه المسالة خطيتنا. القاضي رحنا ليه زوج خطرات ما حبش يطلقنا. على كل حال حنا ما عندنا ما نواسيو. وانت دي شكون قال لك هاد les affaires نتاع الطلاق خاطين؟ على كل حال سيدي ال commissaire ما كلفكش ب les affaires تاع الطلاق. انا كي نحب نتسلك هادي شكون دخلك انت ولا سيدي ال commissaire؟ ما نسلك لا انا ولا سيدي ال commissaire. طلقها سيدي القاضي طلقها. Alors زم فمك. ولا حبيتي تسلكي مع راجلك؟ نعم يا سيدي. ولا نجم نشوف ال figure تاعك. شوف على روحك. عود بوبونا. Bon alors حبيتي تسلكي مع راجلك؟ نعم يا سيدي. Allez روحي راكي متسلكه allez. يعطيك الصحة يا سيدي، انت قاضي ولا خليني بحالك؟ ميرسي. سلامة سلامة سلامة. سيدي l'inspecteur والورقة تاع الطلاق. Voilà. الورقة تاع الطلاق وتخاطيني انا وتروحي للكاديا ودوا يعطيها لك. تفضلي تفضلي يا مخلوقة تفضلي، هي منا هي. راكي تقولي بلي حبيتي تلقي مع راجلك. نعم يا سيدي. ولكن ما قلتيلناش علاش. وعلاش يلزمني نقول لكم؟ معلوم. وكيفاش حبيتينا نفصلوا هذه القضية؟ مليح يا سيدي، دوك نقول لكم. حبيت نطلق مع راجلي. ايوه. على خاطر هادي 6 شهور وانا نعلم فيه يقرا العربية ما حبش يتعلم، راسو مغلوق. ولكن يا مخلوقه ما راهي السبه باش تلقي راجلك، كاين بزاف ناس ما يعرفوش يقراو، وكاين شي ناس التين نقطوها من تحت. كيفاش التين تقوها من تحت؟ نعم من تحت، من تحت. بعد هذا اللي ينقط التين من تحت احمر تاع الصح. واش لا تسحل في فمك؟ انت شكون نكت انت من تحت؟ Inspecteur حبيت. وثاني يا سيدي. ايوه. راجلي يشخر في الليل ورجلي يريحوا حتى نحل الطاقة باش نجم نرقد. ولا تعالي انت حبيتي تسلكي مع راجلك. ما تلاوتي l'apprenti تاعي ودي يشخر في الليل وتكرعي يريحوا. ما تعالى ما نطلقوش، يبقى toujours l'apprenti تاعي. بابا احبس احبس احبس، عارف واش راك تتكلم يا inspecteur؟ اه راني عارف دي شكون كون. راك عارف واش تقول، نسيت روحك انت كنت بومباردي الناس في الليل. حتى الجيران تاع يشتكيو من عندي. يا زم فمك. واشنو اللي قلت الصح يخرج من البلاد. كاينه حاجة اخرى يا سيدي ال inspecteur، بصح ماذا بيا نقولها لك غير ليه. هذه بالكلب. نعم يا سيدي، وكيفاش تحبي ما تطلقش معاه؟ ما عنديش شكون تزبر عليه. ما على باليش، كون كي زقيت عليه قال لي ما دخلك. واش كاين؟ تهردت. C'est pas possible، هذا الراجل مهبول. L'apprenti نتاعي عنده الحكا والراجل نتاعك مهبول. معلوم مهبول. البقرة كانت لاباس عليها، راح بيعها وخلانا هكذا، وحتى الدراهم صدقوهم له. Eh ben انا يتعين لي والراجل نتاعك ونروحو نكتبوا له الحجاب عند الطالب. واش جاب الطالب في الوسط يا سيدي l'inspecteur؟ واش جابو؟ عندها الحق المرأة inspecteur، ما ينفع لا طالب ولا طبيب. هذه المسألة ولات scientifique. Elle est purement scientifique. ديش كنت تكون؟ قلت لك هذه القضية ولات scientifique يا inspecteur. Scientifique هادي يا اخي ماشي politique. لا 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 لا، scientifique يعني المعنى تاعها قضية علمية. وتكره مليح العربية انت. معلومة يا inspecteur، عندي الشهادة الأولى بالعربية وجيت دارني الفرنساوية. Alors انت راك معول حنار تدي لي بلاصتي. من غير شك يا inspecteur. على كل حال إذا ما حبيتش ندير لك بلاصتك تعلم تقرا. تحب تكفز هكذا وتحل في فمك. ما هاد البقرات اللي راكي ديسكيتي عليها. شريتوها، سرقتوها، لقيتوها؟ لا لا ما سرقناهاش، شريناها يا سيدي. عندكم ال reçu نتاعها؟ ما عندناش. دي شكون عطاكم الصوار داو باش شريتوها؟ الدراهم تاع وليدي بعثهم لي من فرنسا. Immigré يعني مهاجر. نعم يا سيدي. تروح تماركي les affaires نتاع les immigrés هادي ونسكيبي بهم. Bon فين الراجل نتاعك هذا؟ رانا يستنى برا. هيا تروح تجيب الراجل نتاعها انت. حاضر. هكا. كيف احوالك يا سيدي؟ واش راك لاباس؟ الحمد لله لاباس لاباس. راك لاباس يعني والارض راهي مشعشعه. شوية شوية. كيف؟ مانيش لاباس خلاص. يا دوك قلت لي راني لاباس. يا ودي طفل بني راه هرب لي لفرنسا وخلاني وحدي هنا. في عذرها مع انتاجو في service national. فهمتني؟ خلاني وحدي انا نحرث انا نقلع انا نتهرد في كلها كلها. هذه تخصائل تقول لاباس هذه ولا؟ ولكن الارض راهي. تعرفوا هذا انت؟ لا. لا ديدو واش راك تخلط وتغنجق وتسكسي فيه. هذا هو الراجل نتاعك. نعم يا سيدي. وتاتي مرتك. هيا. يا روح انا انت. Alors تحلف براس مرتك وتكون غير الصح. وراس مرتي. هيا زمي فمك. وراس مرتي العزيزة اللي جات تشتكي بيا ما نقول لكم قصة. هيا تقعدي انت وتروحي تستناي الراجل نتاعك برا ومن بعد نتفاهموا. سيدي l'inspecteur زيرو كيما يلزم نتكل عليك. خاطيك. على خير. ها عندك خبر والمرأة نتاعك وجات تشتكي بك. ايه عندي خبرين. اولا المرأة نتاعك راهي تقول باللي عندها 6 شهور وهي تعلم فيك باش تعلم تقرا ما حبيتش تعلم، علاش؟ ماشي هكذاك صح. انا راجل تعبان نجي من الخدمة. ايوا. نحب غير نتعشى نرقد. هي الليل كامل تهضر لي في وذنيه. الف ما ينقط شيء الباء وحده من تحت. الف ما ينقط شيء الباء وحده من تحت. دادا 6 شهور وانت تعلمت تقرا ودادا ما تعلمت. اللي ما ينقط شيء والباء وحده من الفوق. اسمح لي يا وحده من تحت. رحت قاعد انت، اروح انت اروح. الباء وحده من تحت والتاء زوج من الفوق. انت لو كان ما تنتكش من فمك مانيش عارف منين تنتك. وتاني يا سي المرأة راهي تقول بلي كراهي كيريحوا ما تغسلهمش، علاش؟ هذه سواسوة هذه حق. يلا على دي دوش ما تشريش شحال باكية تاع ليمون تغسلهم. على خاطر كل ما نجي نغسلهم نلقى الماء مقطوع. Bon. المرأة تاعك وتكلت لنا وكانت عندك حل بقرة. كيف جاتكم مع البقرة؟ Bien sûr وكلت لنا. يا كانت عندي بقرة. يلا على ديدوش بعتها. يا ودي في الحقيقة بعتها وندمت. وعلاش بعتها؟ يا ترى كانت مريضه؟ لا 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 لا, لا ما كانش مريضه، كانت لاباس عليها. يلا على ديدوش بعتها. تحب تعرف علاش؟ دوك نقول لك. البارح سيدي رحت للقهوة كيما مؤلف باه نجيب لها برتيه دوميني. نلقى جاري يقرا في ال journal، قلت له واش تراهم يقولوا؟ تعرف واش قال لي؟ قال لي دعوه راهي زاقات. قلت له فهمني يا سيدي، وجميع اللي عنده حاجة يدوها له. ملاني هذه يا صاحبي صونات في راسي كي ال réveil. قلت له مالا خلا ضربو البقرة نتاعي يلزمني نبيعها. يا لورد شكون قال لك هو؟ قال لي يشري عليك بعدها الوزن. فات قداش بعتها له؟ 50,000، عطاني النص والنص الاخر قال لي ال crédit. Alors المراة تاعك انت الحكا انت ما عندكش المخ. كيفاش يا عجبت الله؟ قال لك بلي رايحين يديو لك البقرة نتاعك، في نفس الوقت تشراها عليك وهادشي كله ما فقت. يا في الاول ما فقتش. ايوه بصح من بعد فهمت. ايه كي رحت شفت نسيبي الهيشر اللي يخدم في الحزبه هو اللي فهمني. كي شمو الجار نتاعك؟ الجموعي بن عيده شاوش في دار الميل. ايا تماركي انت. الجموعي بن عيده. الجموعي بن عيده شاوش في دار المير. شاوش في دار المير صح. وانت اش اسمك؟ الاخضر. الاخضر اش؟ الاخضر بن بودراس. الاخضر بن بودراس. وين تخدم؟ نخدم فلاح في ال comité. فلاح في ال comité. وين تسكن؟ في زحاوله. صح. ايا تروح تقعد برا ليه ومن بعدين نروحوا نشوفوا جارك. ايا تصبك. اول حاجة inspecteur اللي نعملوها نلقيو القبض على هذاك السيد اللي راهو يواسي في الدعاية الفاسدة. C'est un escroc. Bien sûr هذا l'escroc وريتيوه اليوم هذا. رانا جزء في التلفزيون ترى. معلوم. حبيت نهدي غنية للفاميليا نتاعي. Et où j'ai acheté une vache, elle a du sentiment ma vache, elle a du sentiment. تحبيني انا نحبك ولو ما تحبينيش وعلى ديدواش انا نحبك ولو ما تحبينيش انا نزيك للحبس. Et quand elle fut arrêtée par 5 ou 6 agents, emmenée au tribunal devant le président. سيد ال commissaire هذا انا فرتيكا، هذا انا كيما ماشي كيما الاخرين. اكل عيتك alors تخليني نبرد كلبي. الو سيد ال commissaire هذا انا من عندي روح تبيع اللفت على روح. Elle releva sa queue et on s'est assis sur un banc. Il y en a micro, camarade d'apprenti, tranquille, les fleurs, il faut changer. Mais non, mais je voulais... Les polices, madame, c'est pas Coutini. Mais non, C'est pas Coutini, inspecteur Tahar, moi. Mais non, je veux ces fleurs et laissez-moi tranquille. Mais toi, c'est tranquillement, c'est tranquille, mais cherchez les fleurs, madame. Non. Laissez-moi ces Mais fleurs. madame, c'est bougé, madame, c'est bougé. Elle releva sa queue et on s'est assis sur un banc. Puis elle met sa queue dans l'œil du président. Le président furieux l'envoya chez l'huissier. Le l'huissier affolé l'a mise en liberté. هيا إلى اللقاء. سلم لي على الجزائر الكل. Merci merci، تبقى على خير.